يمن رسالة أهمية دوس يمن والدة تعزيم دوس يمن غاركين باسن شفقة دوس تموي بهنو بانس دسترخان اسمت حبشوك بلال رومك صحيب ايرانك سلمان نرود کا قرشی نرود کا مدنی نرود کا بصری نرود کا سیاہ فام تا نرود کا سفید فام اے مسلمان پرزنا اٹھو حس پیغمبر صلی اللہ علیہ وسلم نے تعلیمات فرمانچی یہ کیوں اختلاف یہ خورس گوڑا سید نرود گوڑ اسی اختلاف یہ شنو پاس گوڑا ستائیں رو دن یہ شنو پیکستائیں محدود رو سن یہ شنو آسان فات دل آسان لا تختلفوا فتختلف قلوبكم ينا تو صف سيدي كارنس مغلشو اختلاف كرات كي تو هندن دل انتائي وائد اختلاف تو هندن دل تيك سلاح تيك جدا يوسف السلام مانان شو ماشي دائي ترين نفر تو هدي پيرو جمع زنفر تو هدي پيرو جمع يوتا تي اجتماعية تسكو نام آده كرات اسلام قائد واني پاني پور زندگي تهو پراغندا آتمز مروجو كوين لازم اسمن آتمز مروجو تو جمع سي حضرت عمر فاروق رضي الله تعالى عنه فرمو لا اسلام الا بجماعة ولا جماعة الا بإمارة ولا إمارة الا بطاعة اسلام تطام يتاني جماعة جماعة تطام يتاني إمارة إمارة تطام يتاني إطاعة ورطان بطول فارمو لاتي فمن سوده قومه على فقه كان حياة الله وله يمي الزهر بنائي پانين قوم علم كست فهمو فراست كست بنياد اس پر سو اس پانس خطرت زندگی اور سو اس عوامس خطرت زندگی ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن نبينا محمدًا عبده ورسوله أرسله بالحق بشيرًا ونذيرًا بين يدي الساعة من يطع الله ورسوله فقد فاز فوزًا عظيمًا ومن يعص الله ورسوله فقد غوى وضل ضلالا بعيدا أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال الله تبارك وتعالى في محكم التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا وقال عز من قائل إن هذه أمتكم أمة واحدة وأنا ربكم فاعبدون وورد عن النبي عليه الصلاة والسلام أنه قال إن الله يرضى لكم ثلاثة ويسخط لكم ثلاثة يرضى لكم أن تعبدوه ولا تشركوا به شيئا وأن تعتصموا بحبل الله ولا تفرقوا وأن تناصحوا من والله الله أمركم ويسخط لكم قيل وقال وكثرة السؤال وإضاءة المال أو كما ورد عنه عليه الصلاة والسلام وورد عن ابن عمر رضي الله عنه في حديث طويل قوله ثم خشيت أن أقول كلمة تفرق الجمع ويسفك فيها الدم وأحمل فيها على غير رأي فكان ما وعد الله لي في الجنان أحب إلي من ذلك كله وقال عبد الله بن مسعود رضي الله عنه
الحق الجماعة ما وافق الحق وإن كنت وحدك. اللهم ألف بين قلوبنا وأصلح ذات بيننا واجمع أمة محمد صلى الله عليه وسلم على الهدى والتقى. اللهم كن لنا عونا ونصيرا، اللهم اجعلنا هداة مهتدين يقولون بالحق وبه يعدلون. اللهم أبرم لهذه الأمة أمر رشدها، يعز فيها لطاعتك ويضل فيها لمعصيتك، ويؤمر فيها بالمعروف وينهى فيها عن المنكر. اللهم نور قلوبنا بنور القرآن، وزين أخلاقنا بزينة القرآن، ونجنا من النار بالقرآن، وأدخلنا الجنة بالقرآن، وارض عنا يا أرحم الراحمين بالقرآن. اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وجلاء صدورنا وذهاب همومنا وغمومنا يا أرحم الراحمين. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم إنا نسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا. اللهم إنا نعوذ بك من علم لا ينفع، ومن نفس لا تشبع، ومن قلب لا يخشع، ومن دعاء لا يسمع. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم آمين يا رب العالمين. حمد وثناء عظمت كبريائي باجرت تحضر شبار حق تزاد ذو الجلال والإكرامس يا سنام پاک جو حضرت اللہ جل شانو يسئ لها الحق سون معبود بار حق يميش انسو جان پن عبادت خطر پادگر يسو رب اسے رزق شو دیوان يسو رب بیمار گست پت شفا شو دیوان يسو رب آل اولاد ناز و نعمت دل وول يسو رب کائنات سوری نظام کنسی دی مشور کنسی دی مدد بغیر چلاوان یسند ذات اس پیٹ نہ آسمانن ہند کان چیز مخفی نسینن ہند کان راز پوشید نتحت ثرا تمسی دی ادراک نبر تمسی ذات ذوالجلال والاکرامس خطرچ اسماء حسنہ تصفات اولا پرت عظمتک صفت تس شایا نشان پرت نقص تغب نشان تسن ذات منزت باق ليس كمثل شيء وهو السميع البصير پد کرتھن سجد شبتائس ناز و نعمت شدن والس شکریہ تی پیزی تسن دوی ادا کرن سرب يس آلا اسما تصفات تھاون وول تسند پز اس تہ سارن تعظیم بجان تسند عبادت کریں عبادت اس مز تس کا بیا خان نبی مرسل اسن ملک مقرب اسن ولی کامل اسن شجر و حجر اسن انس جن اسن سچن اللہ تعالی ہس عبادت اس مز کائنات نظام چلاونس من شریک کی سوچ مشکل کشا سوچ پریشان حال تو کمزور طبقات ہند آہ تو فغا بوزان سوچ دعا بوزان دعا استجابت کران تسن بغیر نشو کان سن مشکلات دور کرنس پر طاقت تھاوان تا نشو ایسی کنسی بروٹ کنس پانن دامن مراد فالاو نجائز ایاک نعبد و ایاک نستعین اے الہ الحق اسی چانی اس عبادت کران اور مدد تیسی اس
چنسی ذات سانان بے شمار درود بے شمار سلام بے شمار رحمت بے شمار برکت سب دے نازل بر ذات رحمت للعالمین سیدی ولد آدم خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم بعد از خدا بزرگ توی قصه مختصر یم کائنات وچن تہند خود افضل تہند خود عظمت وول تہند خود بزرگی وول بے کہ مخلوقا اللہ تعالی سنج آست توہی پیٹن بڑ احسان کہ رب کائنات سوز سائن رہبری سائن ہدایت سائن اسی وات ہاون اسی شریعت اسرار و رموز باون خدر دین تعلیم دل خدر رب سن تعارف دل خدر سوز اسی اللہ تعالی یوہ عظیم سیدی ولد آدم خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی پازی تیندیس مقام نبوتو رسالت اس پرزناون اسی پازی تاس پر ایمان انون اسی پازی دین کے معاملات انمز تیندین سنت ان پیریوی کریں رب سنس دربار اسمز یو سجد کرو یو سو رکو کرو عبادتو کی سو نظران پیش کرو تات من شایس محمد عربی صلی اللہ علیہ وسلم تعلیم رہبری رٹن ضرورت تم بغیر کھسن نسون کا ذکر نسون کا درود نسون کا منگ منگ نسون کا سون کا دعا نسون کا نماز سکھسن آسمان کن قبولیت خاطر کی الیہ یسعد الکلم الطیب والعمل الصالح يرفع رت کلمات عمل صالح یمچ قبولیت خاطر رب سے دربار اس میں زمان واتنا مگر یت عمل یت وردس یت ذکر پٹھنا اسن رہبری تعلیم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تات خاطر گسن آسمان کے دروازے یل کی بلکہ یہ سعمل تمس عمل انجام دن والس واپس بتس پٹ دور دن من احدث فی امرنا هذا ما ليس من فهو رد یو سنس یتھ دینس من پنہ طرف تگن گری کر پنہ طرف ہریر اضافہ کر سو امس پہ واپس رد کر سمجھ سے مردود سپدان مسلمانوں اس محمد عربی صلی اللہ علیہ وسلم امتی اس قدمس قدمس پہ تہذ سیرت مطہرہ پڑھنے ضرورت تہذ اسوائے حسنہ زان ضرورت تہذ تعلیمات مقدسہ پڑھنچ تو ہچن ضرورت تاکہ یم مقصد خاطر اس اللہ سبحانہ و تعالیٰ پید کر سو مقصد ہے سانہ ذریعہ پور گس وما خلقت الجن والانس الا ليعبدون ربن بنائیں یم انسان تو جن دنیا کی سیاست خاطر کیم بن اقتصاد معاشیات خاطر کیم ہن ام سن ضروریات یم ہن ام سن ضروریات مگر ام سن مقصد پیدائش تو مقصد تخلیق رب کائنات سن عبادت انجام دی سا عبادت یمک عملی نمون ہچنو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمچ تربیت رٹ حضرات صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین آج سدہ شیت پانچتٲجی یس من دنیاک مسلمان بالخصوص کاشر مسلمان اگر یم پز پہ یسان اس گھ اللہ تعالیٰ سند برگزید مقبول بند بن تیل سے سو عبادت سو طرز عبادت اختیار کرنے ضرورت اس طرز عبادت رسول رحمتوں صلی اللہ علیہ وسلم پنن جان نثار صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین ہیں اور سی عبادت اس یہ ضمانت دیوان کہ تہذن صفن من گھا یقت تہندس معاشرس من گھا اجتماعیت تہندین صفن لگے عبادت تہندین دلن ہند زنگ
تهندن دلن هند حسد اور تهندن دلن هند امراض گسن ختم یہ سی عبادت یہ سی عقیدہ یہ سی تعلیم یم سات سب مدینہ منورہ و تاجک سماج اس بکھریو مت مگر ربن ہو نہ سی واذکروا نعمت اللہ علیکم اذ کنتم اعداء فالف بين قلوبكم فاصبحتم بنعمته اخوانا تتامت اس مدینہ منورہ اس من چاروائن گپنن تیرن تریس چاونس پٹھ لڑائی گسا سجانگو سجنتا جنوری ہن جیری روزا مگر یہ طرز عبادت ہے سرور کونین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینہ منورہ آئے عجیب دنیا کایا یکسر پلٹی بکھری امس قوم بنے متحد امت تیرن رچن وال بنے اقوام عالم ہند رہبر تو رہنما یمن پان حقوق انسانی پامالی پہ کھ غم کھ پریشانی سپدان تم درائی کیسر و کسرس حقوق انسانی وننے تم لوگ یمن رشتن تقدس اس یمن رشتن اہمیت اس یمن والدین تہذیب اس یمن گرکن بازن شفقت اس تموی بہنو پنس دسترخوانس پہ حبشوک بلال رومک صہیب ایرانک سلمان نرود کا قریشی نرود کا مدنی نرود کا بصری نرود کا سیاہ فام تو نرود کا سفید فام اک درسا آکاو دن اس تقوہ پہ مبنی اس ان تب تقوہ ان توحید کور قومیت بت پاش پاش لسانیت عنصر ختم قبلیت نشہ چکنا چور عرب آسن زام اور تات پٹھن قومیت نار سد کور دفن اور تمن حقوقن تمن اوصافن تمن ہدایتن ہز تعلیم آئی دن کہ انسانی معاشر آدم سز اولاد سیاہ فام ٲسِن یا سفید فام قریشی ٲسِن یا ممالک تو غلام ہاشمی ٲسِن یا مدینک بنو نجار ٲسِن ایرانک فارسی ٲسِن یا مصرک امن مز آو علاقن ہز نسبت قبیلن ہند نسبت اور تات پہ فخر کر اور سر ختم کر امن آو کلکم بنو آدم کلکم من آدم و آدم من تراب سری سی آدم سید اولاد اور آدم علیہ السلام میسی پید کر ساری تخلیق مادی تخلیق میت اور سری ایک سی مالس ماجی یہ لئے سری پانن سلسلہ نصب کرو یہ چھو ذاتن پر فخر کرا یہ چھو ذاتن پر رشت سٹا یہ چھو ذاتن پر دسترخان تقسیم کرا یہ چھو ذاتن پر سیاست کرا اگر اے پرت کا پانن شجر نصب سانڈن لائے اینڈس پر وائد آدم دہوز پر سری ایک سی مہل سے یا ایو ناس تقو ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء ایک سی نفس آدم تو ہوا ابن دون ہستی مزا سوری کائنات والا یہ سوری جہاں آج کیس کر عرب آجمن پر فخر آج کیس کر کوشر پہاڑس پر فخر آج کیس کر ڈوگر بیس پر فخر ساری کچھ
سريع هذا الأولاد سيافهم سفيد فهم. لا فضل لعربي على أجنبي ولا لعجمي على عربي ولا لأحمر على أسود ولا لأسود على أحمر إلا بالتقوى. ربنا فرمنا عربا عجبا فرنا عجبا عربا فرنا نسياف آمن سفید آمن پر نسفید آمن سیاف آمن پر کئی فضیلت اگر برتری سچ تقو ہے رب کائنات نے سورہ حجرات اس مزید یمن مختلف قبیلن تا مختلف قومن تشکیل تا تخلیق کو ذکر کر تا کرک مختلف قبیلن مز تقسیم کرک اکوئی وجہ ذکر لتعارف بس تاکہ تو پرزنلی پرت حق ورس بل پرن حق پہچان گئس بس اتی تیاون ان اکرمکم عند اللہ اتقاکم بے شک تہم سری خود مکرم معزز اللہ تعالی سن سوی یس تیم سن زیادہ عبادت گزار اس یہ چھ شخص سوٹڈ بوٹڈ مگر توحید اس نماز ہی چھ سن ایم سن خود چھ س انسان افضل یس سڑکی پہ بھی لوکن ہندن بوٹن پہلچ کران مگر امس ایمان امس تقوا امس پرہیزگاری یہ چھ امس کھت افضل گرچہ کہ دنیا کے انسانو تہ پنہ کم علمی ستھن بازرک تو تھزر کیا خود ساختہ معیارات آس بن مگر اللہ تعالیٰ اس معیار متعین کر سہ تقوا سہ عبادت الہی سہ دین اسلام کے انتصاب اور یاد تھو یہ سہ نسبت اس انسان یت دلن واٹ دیوان اور تیت انسانس عزت وقار تو عزت دستار تنان ان اللہ عزنا بالاسلام فمحبوب دغیر العزہ بغیر اضلن اللہ اللہ تعالیٰ عزت دیوان امتس اسلام کی بدولت یل یا یزا یہ امت اسلام نشن دور گئے تیوتہ تیوتہ گیس ذلت پس پیت رسوئی من گرفتار آج سے اس وچ اللہ تعالیٰ اس مقصد تخلیق سانے بناون کو تھومت اور اگر بنی آدمس پہ ونکس سروے یہ کرنے ونکس ٹھ ارب کھت زیادہ دنیا من انسان بسان سری اللہ تعالیٰ سے پیدا کردہ پتہ ونتن کا انا ربکم لالا پتہ کتن امو مز کا پنہ ربوبیت دعوا یا پتہ بنتن کا اللہ تعالیٰ سن منکر مگر حقیقت یہ کہ ہم سری ٹھ وائے عرب یہ اللہ تعالیٰ پید کر اور یہ ساری خطر دین دین اسلام ون یوس انسان یوتا ات اسلام پرزن اپنا تیوتہ تمس اعزاز تیزہ تمس برتری تیزہ تمس تقوا تیوتہ گھن تہدین صفن تو تہد دلن لگہ واٹ اور یوس انسان یوتہ ام نشن دور گھس تیوتہ تیوتہ گھس وحشت تیوتہ تیوتہ گھس نفرت تیوتہ تیوتہ گھس افتراق اور تیوتہ تیوتہ گھس انتشار شکار تیز ربن تھو پن مخلوقات ہند دلن ہند واٹ پنس توحید سی گنڈت دل لگ جوڑ تیل توحید آش اور یہ توحید اس سیاہ فامس سفید فامس امیرس غریبس سائلس حاکمس سانی اکسی دسترخان اکسی سٹیجس پہ بہن ایک ہی صف میں کھڑے ہوئے محمود آیات نہ کوئی بندہ رہا نہ بندہ نواز یہ اسلام کی خاصیت یہ امہ کلمہ توحید کی خاصیت اس ونان اس کہ تھی بھائی اور تھی روزو بھائی بنت انما المؤمنون اخوة فاصلحوا بین اخویکم یہ اسلام ونان مومن پانی بھائی بھائی اور کن سات اگر حجر کجر یہ تو پن بائن ہند حجر کجر کرو دور یہ کرو صلاح صفائی تیز اسلام تھی یقت اسلام تہذ یکجہتی یسان اسلام تہذ وحدت یسان اور اسلام ونان یل تھی رب سندس دربارس من جکیو تھی بنو کن ان ہادی امتکم امت واحدہ وانا ربکم فاعبدون بے شک یہ تہذ امت یہ امت واحدہ کمن بنیاد پہ انا ربکم
أنا ربكم فاعبدون. يا عقيدة الاستوار كي حضرت الله شتون ما بلي برحا اور عبادت شو بتشي زيوز بنياد شو الله تعالى سيدي رب عشرك إقرار قال إن الذين قالوا ربنا الله ثم استقاموا. سلفي أمسا دي آية كريمة ويش بارا دي ويش بارا اي رب أشي إيمان شكسون رب فرزقنا الاستقامة اي رب وين دي تغيث قال كلمة سبتا روز نقطعو فيك أت كلمة سبتا يس استقامة سا استقامة دي دا اختيار كارن تغيث تجيز ربنا فرمين الله دينا قالوا ربنا الله ثم استقاموا بيشك إيمان ون سون رب جاء حضرت الله الله تعالى شان رب فات كرك أكيد اسبت دار أكيد اسبت استقامة أميك تقاز كريك فور أنا ربكم فاعبدون قلت شو طيب ونن يشهادة ينار يإقرار ربنا الله سون رب شو حضرت الله شو كابرين قلنك سوال شو كابرين قلنك سوال من ربك تاتي حسن السائنس فيزيكس كيمستري هند سوال كيه تاتي حسن بي اي جي ماسترز تا جراجويشن ليفل هند سوال كيه تاتي حسن فرست برايمري هند سوال من ربك ما دينك ما تقولون في هذا الرجل الذي بوئث فيكم چون دین کیا چون رب کس اور اس شخص تاکن سوزنا امس مطلی کیا چھتو ہن خیال اللہ اکبر کیتے آسان سوال مگر جواب دینک توفیق گیسے تمنی لوکن حاصل یمو یہ زونمت پرمت عملومت آئیس اور یم تیمنیشن محروم آئیس تمنی ہا ہا ما درينا ولا تلينا نپور ایسی نهوچ ایسی نزون ایسی نگر ایسی امیش دلاؤت ایسی اچھی نیز کیا ہو تابید پرستو مجد ابو بکری کیو نموزیو سوپور کیو باغرت مسلمانو اسی کوششن مارک کئی برکتے اسی کوششن مارک سنیس اسلام از برکتے ایسی یہ اسلام بطور دین اشاسان پران رضینا باللہ ربا و بالاسلام دینا و بمحمد صلی اللہ علیہ وسلم نبی و رسول اشاہ اس پرانی وہ کین امیگو مانی تیش اس پانیس دلو دماغ اسمز والا اشاہ امیگ تقاز پانیس گر اسمز تانا اشاہ امیگ نتیج تسامرات پانیس آل اولاد اسمز لبان کین سوئی تربیت چاہی مطابق سين ترجيحات سين معمولات سين اقوال سين افعال سين افعامل سون واتر سون بيون سون نير سون عصر سين معمولات سين كاربار شا ان الذين قالوا ربنا الله كيس ادير اسم الجوان اچه اسلام اچه اسلام اقرام لوگم اچه اسلام تربیت لجب اچه توحید اقتقاضات بس پورا کسان کنن زندگی میں جن فیصلے چھ اس کران تم چھ اس پنن الگ رسم و رواج آسان تم چھ اس پنن نفسانی خواہشات آسان تم اچھ شیطان سن یا بر دوستن ہند رفاقت اثرات بعد آسان کہ اس پز پٹھ رسول رحمت صلی اللہ علیہ وسلم رحمتی سوچ لس یہ اس پر کوسچن مار اسی وشن اٹھن اربن من سے اخر مسلمان اور تم پتہ بول پانے پانے رن پانن پانن نار پانن پانن نتیجہ نسا امت یہ اس امت واحدہ گزا سے تم لوگ یہ اتحاد و اتفاق پائی کر گزا سے آج سے ایسے تم قدمس قدمس پر بکھرے میں دیوان بوز آج سے ایسے تم قدمس قدمس پر بکھرے میں دیوان بوز آج سے ضرور کہ اس کارو توحید اس پر پانی تربیت اس کارو اقامت صلاة اس پر پانی تربیت اس کارو ایتاو زکاة اس پر پانی تربیت اس کارو سومے رمضان اس پر پانی تربیت اور امتیجا اسلامی تعلیمات یا اسلامی معمولات یا اسلامی ہدایات امتیجا قدمس قدمس پر ایس جوڑا امتیجا قدمس قدمس پر ایس وحدت اجتماعیت اتحاد اخوت بائی جارگی ہندار از دیوان
تم احکام اسلام انان یم اسلام تم ساری چیز رد کران یمو سیت مسلمان یک جایتی متاثر گئے یمو سیت مسلمان شیراز بکر تو اسی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آئی مدینہ منورہ اور بگر گونے تھی ذکر نمبر آخ بکھے بیت قبائل بنے کنی اور یہ گونے سے کام کر مدینہ منورہ صلی اللہ رسول رحمت صلی اللہ علیہ وسلم سس مواخات مواخات عربی پوٹ من لفظ مواخات آپ سی بائی چارہ برادر ہوڈ مکہ پیٹھا سے آمد لو تجارت رہے گربار رہے گھر ایک بوست رہے آل اولاد رہے اور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کتھ کن دیت گوڑی من واٹ کتھ کن کرنی ہنس اخوت کتھ کن کرنی ہنس یک جہدی بود ایکس انصاری بوئس بنون اخ مہاجر بوئی ام سن اخوت کس دائرہ سن لے دیت ام سن بوئی آل کرا دیت اور مدینہ کیا انصار ہو اسلام تی کس کلمہ سر بلند کرن خودر کور پانن مہاجر بوئی تیت کن پانیس گربار اس میں شیری کہ انسانی تاریخ امیش مثال عدل نشن قاسر مکان اوڈ دکان اوڈ زمین اوڈ یہ کیسا اوس نسب نسب آو دینا مہاجر بائن ایک انسان گر یوتا کمال تم سن مہاجر بائس یہ تھی ولیت خاندار یہ ساکھ سے پسند یہ چکر میں اشارہ بدیم تب اس طلاق اور عدت گزار پت کر تب اس دگا سور اسلام کا ایسار ہمدردی اور قوت و محبت اس مثال ہے کہ آدم علیہ السلام اسلام پہلے وقت پہلے از کس دور اس پانی دنیا سے کہاں تھے دنیا سے کہاں تھے قوم ہے کہ پندس تاریخ حسمت اس مثالہ پیش کرت کیا اور تن پتر یہ لیمن پانوار ماہ تو محبت آو انسارند مہاجرند اسلام دس یہاں یک جائتی یہاں دس وحدت یہاں دس اجتماعی دس عزت ترجی کہ اخ وقتا وہ یہ لے ایک انصار بھائی کور باقی انصارن آلو یالال انصار مہاجرن سید گئے انبان یالال انصار اے انصاریو بیاخوت یالال مہاجری اے مہاجرو پکو چاہے پرمو حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم یہ واقعہ بھائی دبک تم یم راہ تائم بھائی بھائی آز بنو انصار آسنو تو مہاجر آسنو یہ نار ہے یمو پانس قدر دشمنی ہند نار آخ اکیس خلاف اسبیت کیس بنی آدھس پڑھن جہلی نار آو دن حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم وانتا شریف فرمان دو یہ کیا بکیا چیز مچان تاہی مزان جہلیت نار چی بلند گسا جہلیت نار دو ہا انصریت کس ناو اس پیٹ مہاجریت کس ناو اس پیٹ قوم اس بناون قوم اس آلو کرن آخر کس کھلا دعوها فإنها منتنا یم ترویو یم نار تکیزی یمو سر چھپا کئیو دین ہوا یم چھو ناپاک یم چھو ناپاک نار یم چھو امتو کسیراز بکراون ویل نار دعوها فإنها منتنا آتی نیری گاندی بگر کی کاتچہ انسار چھ مبارک لفظ مہاجر چھ مبارک لفظ مگر اگر یہ تھی اسبیت کس ناو اس پر یہ بلند کر تیل چھو بنان یہ تھی داغدار تیل چھو بنان یہ تھی امت اس توڑن وہ یہ لئے ایک شخص بے شخص آر دیانو پانی ماج رسول رحمت صلی اللہ علیہ وسلم یہ جوڑن خدرے جان آئیر تہو بے امین انکا مراون فی گجا حلیہ سیدو تھا اس ماجدار سوچک سو شاکس یہ اس مجھلی خسلت یوان لابن یہ چیزیں آئے ختم کرنے بلکہ دیمن چیزیں فروغ دیں یہ مو چیزیں سیدھن یہ دل جوڑے نماز جداو حکم دیں نماز مزائی با جماعت دوہس مزائی پانچ پھر مسجد نیرن حکم دیں یہ تو مسلمان آکے کس حکم پانچ پھر وچھت یہ میں اگر مسلمان سے کمزوری یہ ضروریات یہ تقاض دوہس مزائی پانچ پھر ہے کہ آکے کس خبر گیری گئی اور پتا جمع سن درس دیں اور جمع مزائی سب زید کر رہے گو یہ سوری اس مسلمان سے اجتماعی ہے تیہنز وحدت قائم کرنے
یم دینی تقاضا آئے مسلمان وحدت تہذ اجتماعیت قائم کرنے خطر کھڑا کر صفن مزہ آو پھیکی ست پھیو گوڈا ست گوڈ رلوت کھڑا گس اور ام پت فرم رسول اکرم صلی اللہ علیہ وسلم تختلفو ینا صفن مزہ سے اختلاف کرا ینا چون صفن ہندو اختلاف کی فتختلف قلوبکم لا تختلفو اور تو ان سے کیا بھی فرق ہتس بہ تو کھاری جی کنی باوے ان سے کیا بھی فرق ہے مسلمان پرزرا اٹھ ہس پیغمبر صلی اللہ علیہ وسلم نے تعلیمات فرمائیں چھے یہ تک اختلاف یہ خورس گوڑا سے نرالا انہوں گوڑ اسی اختلاف اسی نے پاتھ گوڑا ستائیں رو دن اسی نے پھیکی ستائیں محدود رو دن اسی آسان فاتھ دل اسمس لا تختلفو فتختلف قلوبکم یہ نہ تو صف سید کرنا اسمس ہو اختلاف کرن کہ تو انہیں دل اندائیں وائی تھی اختلاف تو انہیں دل تک سنا پیدی جدا ایک حساب میں کیوں کھڑے ہوئے محمود و عیاز ایک سے سمجھ میں کیا جاؤ کھڑا گا سب حکم دل سب کیا جائے برابر کر رہے حکم دل وعد یک جہدی امت اور دو اس میں پانس ٹائم جمع گا سب ہفتہ اس میں یعنی جمعہ خطر ممکن چھو مختلف محلو مختلف گاموں پر آزن لو امت اج وحدت امت اج اجتماعیت اسلام اس مرغوب اسلام اس پسندیدہ یا نیرو پریو ایک وڑے جمعہ ایمی جمعہ سے گئی سے تونس جماعت کرا ایمی جمعہ سے گئی سے تونس اجتماعیت کرا تو ایک اسم آخر ایک سن محبت آخر ایک سن تکالیف کریو تو دور کمزور طبقاتن خطر بریو تو خار کا تو مددگار اسلام اندر زکاة سن حکم کیا ہے ایک طرف جو مالدار طبق بیک طرف جو غریب ان طبق شیطان جو دل اس میں وسوس دور ہے تن نفرت ایک جرا سے دراوا مگر اسلام اندر اگر تو ایمن پر ما دیو زکا دیو فا اخوانکم فی الدین ایم سی تینا بنا نیم دین اسمس تو ہیت بوئی گو زکا دین سی تیچ اخوت اسلامی پاد گا سان امیر است گریب اس اخرشت قائم گا سان اور امیر است گریب اس مایت محبت پاد گا سان امیر گا سی تھکن بولا سان امیر گا سی منت امیر سی باور بولا سان یہ گا سی رب سی رضا خدر دیون اور اللہ تعالیٰ دی ام سید امن وار حج بیت اللہ عرب دا عجم سیافان دا سفید مان انس دا جن حاکم دا محکوم سفید احرام صادر من سفید تحبان دا اسمن امیر تین ایران گریب تین ایران سری امتیازات ختم کرسیہ نہیں جائداد نہیں منصب نہیں وزارت نہیں سیری منصب گئے ختم سیری امتیازات آئے ختم کرنا حج چھو امت اس وحدت کو درد دیوا حج چھو امت اس اجتماعیت کو درد دیوا نماز من سے ایس یک و روک قبلہ اس کو کعبہ اس کو کھلا مسلمان تو ہندو رب شکون نبی اکرم صلی اللہ علیہ وسلم نبی آخر الزمان تو ہی پیٹس قرآن کریم نازل گومت تو ہی سے آمد قبلہ بنانے کھانے کعبہ عبادت تحریف شکونی عبادت کو من حج کو نہیں یعنی ہم ساری چیز کوئی یہ من ساری چیز ان مانن وہ کیا ہے چھنے کوئی تمن مز کیا ہے چھنے اجتماعی ہے تمن مز کیا ہے چھنے یل زن اسلام علیہ وسلم المؤمن لیل مؤمن کل بنیان یشد دو بعض و بعض مؤمن چھو مؤمن اس قدر بیلڈنگ ہی دی پوٹن یا تو بیلڈنگ سیر تیش آسان گار تیش آسان شستر تیش آسان لکر تیش آسان یل پرتکتان پنی جائے شیوان بیلڈنگ مز قوت بیلڈنگ مز یک جہدی بیلڈنگ مز استحقام بیلڈنگ مز مضبوطی یوان کم کم طوفان چیوان کم کم سلام چیوان مگر یل سیر سیر پیٹ شستر شستر اس پیٹ لکر چی پنی حساب سید یل پرت جائے آئے یمن پان وی آخر رشت قائم کرن اور تا رشت اس پیٹ روی آت گئی مضبوطی آتا تو اٹھ پیغمبر دیستے سے یہ ہے مثال اے مسلمان سچک بیس مسلمان اس سویت تھائی گئی اتکین بیلڈی گی ہوند آخ عضو بیس عضو اس پیٹ آخ تان بیس تان اس پیٹ آخ اس بیس پیٹ یہ محمد شن آخ سیر بیس سیر سٹان کیے آخ دیوار شن بیس دیوار سٹان کیے بیلڈی گی بنیاد شن بیلڈی گی پاش اس خلاف سویت سی کران کیے پاش شن بنیادن خلاف سویت سی کران کیے
یہ چھ بیڑی بیڑی ہن صفت خاصیت یہ چھ سائز کران بیڑی ہن یہ صفت خاصیت یہ چھ بد زنی کران بیڑی ہن خاصیت چھ یہ چھ بد گمانی کران یہ چھ چگل خوری کران یہ چھ حسد کران یہ چھ کین کران یہ چھ یہ امراض تھا اور اسلام کو نہیں سے منع یہ موجود تاکہ چھ یجاتی چھ وحدت روز کار چاہے ون والا تجسس ہو چاہے ون سم کر آخی شلب جاسوس چاہے ون سم کر کنسی سے بوئی سمیس خابرے تو تن تصدیق تن تصم خود کر چاہے ون سم کر کنسی کٹ سم کر کنسی آب چوئی سم کر کنسی گوبت سم کر کنسی چگل گھوری یہ سری چیز کائی موجود بچ چاہے وحدت چاہے اخوت چاہے بائی چارہ مضبوط تھا چاہے ون سود خوری مکر چاہے ون رشوت مکر رشوت سود معاشرس ژٹا تجارت ہدی یہ قومن جوڑان تجارت جوڑان ایسار جوڑان امداد پھکارا جوڑان ایسار تو مہمان نوازی یہ معاشرس جوڑان یل زن امبر خلاف حسد کین بد کلامی چگل گھوری اخ ایک خبر اور ون اور کتیہ کلمات تم یہ امت شہراز بکھراوان کتیہ افعال تم یہ امت شیراز بکھراوان کتیہ اشارات کنایات تم یہ امت شیراز بکھراوان اے انسان سب گشتی پانی علم غرور دپک مش علم زیادہ پا مکس پکنان ان پڑھ جماعت پانس اے انسان سب گشتی پانن منصب یہ متراوی نے صدوقس صدبک بشس کنی منصب اس پڑھ بیت یم عام سڑکی پٹ پکن وے لو یم کیا ہوا تن میں اے انسان اگر سے کارو نہ پڑھ دولت کے خزانے پر چھک بیت سرج دا اپ دو خس مس کی ہیں کہ میم روئے زمین ان تائم تاریخ کم کم خزانے وے لو اس پہ کھانے کا بکس سہنس مس بیچان آسان بیچان آسان بیچان آسان دون عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ درے کہ بچ پانس پتر مگر یم بچ ترے تم انا کس تائیں کس تائیں دینار ورا است ہشام بن عبد الملک ترے یہ تھا گن بچ اور تمن میز کر اور بدی جائے داد حضرت عمر بن عبد العزیز اس بولو ہتا اس پانن بچن خطر ترے جائے کی تی مو دیتے جی جواب ایمان افروز جواب ای یکون صالح فاللہ یتولاہ اگر یہ نیکو کار آسن تیل چھو اللہ تعالیٰ یہ مندوس سوچی ان چار ساز وَيَّكُونَ غَيْرَ ذَانِكَ اگر یہ نیکو کار آسن تیل تراؤن با امن صداولت یستیم رب سے نافر بینی من زائی کرن اور تاریخ دان چھلے خان اسی وش حضر عمر بن عبدالعزیز سن یمائی بچ حتن حتن غزیان ہن سوری ساز و سامان تیار اور ہشام بن عبد الملک سے لچھن منز تو کرورن منز جائیداد رٹن وول وچ کھانے کعبہ کس آنگنس منز حجن بیچان تم آیا سمجھ اس منز دیا کنسی یہ دولت اولادن نشا قوت کو نشا منصب کو نشا علم کو نشا یہ دوک اس کرو مسلمان ہنز یک جاتی یہ ہنز وحدت کرو پارا پارا پنیو خوشو مجھے پنیو ترجیحات موجود اے مسلمانوں پنن میلانات پنن رغبات پنن خواہشات یم کریو سری اسلام اس برکن قربان اسلام اس جس رہبری آش اسلام اس جس تعلیم آش تم جس نے سد واعتصموا بحبل اللہ جميعا ولا تفرقوا واذكروا نعمت اللہ علیکم اذ کنتم اعداء فالف بین قلوبکم اس اسلام اس تعلیم اسلام جو نصیری ریڈیو اللہ تعالیٰ سے راز اسلام جو سری ریڈیو اللہ تعالیٰ سے راز ریلک ملک کریو اتھا یعنی سری کریو اسلام استھا سری کریو قرآن استھا سری کریو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس فرمان استھا اور یہ تھا تھا کریو تیل کا سن تو دل مختلف کیا تیل بانے نے تو ہن گروہ بانے نے علم کیا تو ہن جماز بانے نے علم کیا ڈیٹیڈ ایز کی مسجد ہے لوگی نو تو بنا ہوئی کیا یہ دیرہ تو وحدہ دکدارس یہ دیو تا اجتماعیہ دکدارس اور اجتماعیت خاطر کتیا پھر پنن زیدی مفادات پیون قربان حضرت معاویہ رضی اللہ عنہ صحیح بخاری اس میں واقع
مسجد نبوی اس مزن پنس خلافت اس عمارت اس متعلق کات کرا صحیح بخاری اس مزن دبن امس پہ نظر حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ اس پہ ایتی ونن من کان یطمع فی هذا العمر فلیتلع لی قرنا یس یت حکومت کس معاملس من دلچسپی آس تھاوان تمس پزن پانی ہین کر یون معاویہ رضی اللہ تعالی خال المومنین مومنن ہند مام حضرت معاویہ رضی اللہ عنہ ون یہ مسجد نبی کس ممبرس پہ من کان یطمع فی هذا العمر فلیتلع لی قرنا یس یت معاملس من دلچسپی آس تھاوان تمس پزن پانی ہین کر یعنی تمس پہ بروکن یون حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ شاید ما اس مقصود سوئی شاگرد آخر نماز پت امی پرس حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ سے عبداللہ بن عمر سے اسی جواب اخ کا دیجا جواب وچھو امت خیر کا کیا چھ آسان وچھو امت مصلح کیا چھ آسان وچھو امت وحدت ٹاٹ آسن کیا گئی وچھو دینی مفادات ترجیح کیا گئی شاگرد سس پرسان شاید حبیب ابن ابی مسلمہ اے استاد سے اسی جواب سے کون دیت جواب فرمایا میں اس جواب ثم خشیت سو جواب ذہن اس مزید خوصوص بہ خوف گو میں دامن گیر ان اقول کلمتا تفرق الجمع کہ بہ میں زیو گس نہ کس کا نیر یعنی کہ سید امت شیراز دیکھ اللہ اکبر یعنی یم ساتن مسجد نبوی اس من عبداللہ بن عمر کہہ رہا کھڑا گسید کات کی کیا بات ہے عبداللہ بن عمر سے حمایت اس میں اور پت کیا بنے نقش مسجد نبوی اس میں یمن مسلمان میں اوس جواب ثم خشیت ان اقول کلمتا پت خوصوص بکی بون کات تفرق الجمع ات جماز بخرائے سمیوئن کات وَيُسْفَقْ فِي الدَّمْ اور امی اکی کت سید گش خون ریزی وَأُحْمَلْ فِيهَا عَلَى غَيْرِ رَائِ وَنَنْ وَيْلْ وَنَنْ اے ابن عمر دانوی کیسے حصص نکم صبرس کیسے حصص نکم سجین کی کیسے حصص نکم اور میں پہو یاد اگر بیتت صبر کر فَكَانْ مَا وَعَدَ اللَّهُ لِي فی الجنان احب الیہ من ذلک کلی میں تم اگر بس صبر کر صبر اس کیا ثواب ملم تھا جنت اس کیا مقام دی امرو میں کر سیاد اور تہ دسم ترجی ماویس جواب دی نشان از باس ماویس تم نے جواب کہ امت شیراز منتشر گاسن نشان بچاؤ نچے صحابہ کرام عبداللہ بن عمر رضی اللہ عنہ ہی مصلحین ام قسم کی کوشش کر مگر ایسی یہ سب کا کہ چھ یوان اس سو جانا بھی نہ تو اس کیا نہ اس کا نیوان گرت باجے گسن بسن تی جدائی باجے گسن دون قبیلن لڑائی باجے گسن دون جمعسن پان ورجا اور باجے گسن امت اس خاص اس نے سوچا تم ساتھ کیا فرمو رسول رحمت صلی اللہ علیہ وسلم ان الرجل لا يتكلم بالكلمة لا يلقي لها بالا يهوي بي سبعين خريفا في نار جهنم انسان چھ نیوان کتھا کر مگر امکن اثرات پر شروع سے غور کران کہ یہ احکت کرن موجوبا کہ یہ امکن اثرات پر سوچن کہ یہ احکت کرن سوید گشت ستن وحین جہنم از گرد ستر وریان جہنم از گرد مسلمانوں وحدت امت لوک جوڑن لوک ایک سے ڈھانج دھاوین یہ سے یوزا اہم کہ بازے دیوت اسلامن کنشن سالات صفحہ خطر اپس دی جو اس گرہ ایک اس خاندار اس خاندار مسئلہ چھن تیورد بڑ مسئلہ کی ہیں یہ چھن امت کو مسئلہ کی ہیں مگر اگر خاندار اس خاندار سے صلاح کرنا ون بول اپس ونی مزے تبھی شام سما با کر
گوٚو دٔہمہِ بٲژن ہُنٛد اتحاد یہِ کوتاہ چھُ اسلامس ٹوٹھ. اپُز چھُ حرام مگر یِم جوڑنہٕ خٲطرٕ دیُت اسلامن اپُز ونُن تہِ حرام. وۄنۍ ییٚلہِ یٲژ اُمت آسہِ, اُمتُک مفاد آسہِ اور اسہِ منٛز آسہِ کٲنٛسہِ پننِس فہمس, پننِس علمس, پننِس کُنہِ چیٖزس پٮ۪ٹھ ناز اور أسۍ دِمو نہٕ اُمتس جوڑُن, یہِ کۭژاہ بٔڑ ستم ذٔریعہٕ آسہِ, یہِ کوتاہ بوٚڑ علمی آسہِ, یہِ چھُ اسہِ سونٛچُن, یہِ چھُ اسہِ سونٛچُن. تِکیازِ اسلام چھُنہٕ تنہٲیی کُنہِ جایہِ پسنٛد کران. اسلام چھُ أکِس گرس منٛز مٲلِس گرُک زیُٹھ قرار دِوان اور تٔمۍ سٕنٛدٮ۪ن ماتحتن چھِ تسٕنٛز اطاعت لٲزِم. اسلام چھُ ونان سفرس گژھِ نہٕ کُنُے انسان نیرُن کینٛہہ, اکھ نیرِ شیطان, زٕ نیرِ شیطان, ترٛےٚ نیرِ قٲفلہٕ اور ییٚمہِ ساتہٕ ترٛےٚ نیرن تِمن پزِ اکھ زیُٹھ بناوُن. یہِ سفر چھُ آسان عٲرضی, یہِ چھُنہٕ مُستقِل, أمِس چھُنہٕ وُبِن روزُن پکنہِ کینٛہہ. مگر اتھ عٲرضی سفرس تہِ آو حُکم دِنہٕ اتھ بنٲیِو زیُٹھ اور یِم باقٕے آسن تِم کرن اطاعت. گرس منٛز چھُ والرجل راع فی بیتہ, انسان چھُ پنٕنِس گرس منٛز ذمہٕ دار پنٕنٮ۪ن ماتحتن متعلق. اور ییٚمہِ ساتہٕ تُہُنٛد قٲفلہٕ نیرِ سُہ چھُ عٲرضی آسان, تتھ تہِ چھُ اکھ زیُٹھ بناوُن. وۄنۍ ییٚمہِ ساتہٕ پوٗرٕ زندگی گُزارنُک معاملہٕ آسہِ, یُس اسلام ونان چھُ مسجِدے ترٛےٚ نفر تہٕ توتہِ پٔرِو جماعت, زٕ نفر توتہِ پٔرِو جماعت, یوٗتاہ تہِ اجتماعیتس کُن آمادٕ کران, سُہ اسلام کتہِ ونہِ پانے پوٗرٕ زندگی تھٲیِو پراگندا. اتھ منٛز مہ روٗزِو کُنہِ نظمس منٛز, اتھ منٛز مہ روٗزِو تُہۍ جمٲژ سۭتۍ. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرمو لا اسلام الا بجماعۃ ولا جماعۃ الا بامارۃ ولا امارۃ الا بطاعۃ. اسلام نہٕ توٚتام یوٚتانۍ نہٕ جماعت, جماعت نہٕ توٚتام یوٚتانۍ نہٕ عمارت آسہِ, عمارتس نہٕ توٚتام یوٚتانۍ نہٕ اطاعت آسہِ. اور تمہِ پتہٕ کوٚرُکھ فارمولا تہِ فمن سوده قومه على فقه كان حیات الله له, ییٚمِس زیُٹھ بنایہِ پنٕنۍ قوم علمہٕ کِس تہٕ فہمو فراست کِس بُنیادس پٮ۪ٹھ, سُہ آسہِ پانس خٲطرٕ تہِ زندگی اور سُہ آسہِ عوامس خٲطرٕ تہِ زندگی. ومن سوده قومه على غير فقه كان هلاك الله لهم, ییٚلہِ قوم کٲنٛسہِ زِچھر دِیہِ تٔمۍ سٕنٛدِ نافہم تہٕ دیٖنہٕ کہِ علمہٕ نِش خٲلی آسنہٕ باوجوٗد سُہ بَنہِ پانس خٲطرٕ تہِ ہلاکت, ہلاکت گوٚو بایس, سُہ کرنایہِ پنٕنٮ۪ن ماتحتن تہِ ہلاکتس شِکار. اذا كان الغراب سيد قوم سيهديهم الى طريق الهالكين, چھُ عربی شعر دپان ییٚلہِ کاو یی زیُٹھ بناونہٕ تہٕ کاو واتنایہِ کوتتھ, ییٚتٮ۪س کاوس پنٕنۍ ہلاکت چھِ بربٲدی ہِنٛز چھِ آسان سامان, سُہ کرِ تُکنٕے رہبٔری. لِہذا زِٹھۍ گژھن آسٕنۍ اَسہِ آو وَننہٕ مسجِدِ, ییٚلہِ تُہۍ ژور نفر نیٖرِو وَلہِ اُمکُم احدُکُم, تۄہہِ منٛز گژھِ اکھ تُہٕنٛز اِمامت کَرُن. اور ییٚلہِ اِمامت کَرِ سُہ شخص یا اُم القوم اقرأهم لکتاب اللہ, اَتہِ کیٛاہ کالِفِکیشَن وَننہٕ, اِمامت کَرِ سُہ ییٚمِس قۄران زیادٕ یاد آسہِ, یُس قۄران زیادٕ پَران آسہِ. اگر قۄرانَس منٛز برابر تیٚلہِ یِمَن سُنتُک علم زیادٕ آسہِ. فَإِن كَانُوا فِي الْقِرَاءَةِ سَوَاءَ فَأَعْلَمْهُمْ بِالسُنَّةِ, اگر أسۍ سُنت سارے زانن وٲلۍ آسن تیٚلہِ یی وٕچھنہٕ گۄڈٕ کٔمۍ ہِجرت کٔرمٕژ, ییٚلہِ ہِجرت تہِ آسہِ اِکوَٹَے تیٚلہِ یی وٕچھنہٕ فَأَقْدَمُهُمْ سِنَّةَ, ساروی کھۄتہٕ زیادٕ عُمر رٔسیٖد کُس. یِمو چیٖزو سۭتۍ چھُ گژھان اِتحاد تہِ, یِمو چیٖزو سۭتۍ چھِ جماعت تہِ گژھان, یِمو چیٖزو سۭتۍ روزِ نہٕ پَتہٕ اِختِلاف کِہیٖنۍ. نَتہٕ اگر پرٛٮ۪تھ کانٛہہ روزِ لَڑٲے نہٕ حظ بٕے زیُٹھ, بٕے کھَسہٕ برونٛٹھ, بٕے زیُٹھ, بٕے کھَسہٕ برونٛٹھ, بٕے زیُٹھ, بہٕ کھَسہٕ برونٛٹھ, اَمہِ سۭتۍ گژھِ اُمتُک شیراز تقسیٖم, اَمہِ سۭتۍ گژھِ اُمتٕچ وحدت پامال. اور تُہۍ چھِو سنجیٖدٕ, تُہۍ چھِو پٔرمٕتۍ لیٖکھمٕتۍ, مگر سوپورَس یِتھ کٔنۍ تہِ دُنیاہَس منٛز اَکھ حساس تہٕ ذہیٖن طبقہٕ یَتھ یِوان یَتھ علاقَس وَننہٕ, ییٚتہِ پٮ۪ٹھ چھِ بٔڑۍ بٔڑۍ کَلہٕ سیٲسی تہِ مذہبی تہِ پرٛٮ۪تھ رنٛگہٕ درٛامٕتۍ, مگر اگر آز سٲنۍ مُسلمان یَتھ معاملَس منٛز کوتٲہی کَرَن اور وحدتِ اُمتٕکۍ اسباب کَرَن نہٕ تلاش, اُمت یَکتَس منٛز یَکجہتی منٛز اَننٕکۍ اسباب کَرَن نہٕ جمع, اِنتِشارو اسبابَس اِفتِراقَس دِنۍ کُنہِ نَتہٕ کُنہِ ذٔریعہٕ تِم فروغ, کُنہِ نَتہٕ کُنہِ جایہِ دِنۍ تَتھ پوچھر, تہٕ اَمہِ کھۄتہٕ بٔڑ سِتَم ذٔریفی
تمہ کھت بوڑھ علم آنکھ اسلام ونان جماعت سیس حقس پہ آس الجماۃ ما وافق الحق ان کنت وحدک جماعت سیس حقس پہ آس اد ساس اکوی جماعت آسنک معیار حق اور حق قال اللہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور یہ قال اللہ قال رسول اللہ ونان ول مگر یہ ات فہمس پتہ حضرات صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین سے جوڑان سلفن ہندس فہمس سے جوڑان تہذ تشریح آ صحیح تہد بیان آ صحیح تہذ دعوت آ صحیح اور تمہ آ جماعت پہ گامز اللہ تعالیٰ منگو رب العالمین دین اس یکجہدی رب العالمین کر سون انتشار دور رب العالمین کر سی دین بےزری دور رب العالمین بنائن اس حق قلم بردار توحید قلم بردار امت کن مفادات محافظ علم بردار الہ العالمین یت قومس من شی خیر دی یت قومس من شی شر دی الہ العالمین اس بنا خیر علم بردار رب شر قارند بدل انسان بچاو چین پیغمبر فرمو ان من الناس ناسا مفاتیح للخیر مغالق للشر و ان من الناس ناسا مغالق للخیر مغالق للشر مفاتيح للشر مغاليق للخير لوكا منسي اڈتيم يهن در اثر پتن ربن خارق درواز تايمي اور شرق درواز تهن زيري بان دسان اور لوكو منسي تيمتي يهن دو قطو يهن دو اثو يهن دو حرقاتو سکناتو سيچ شرق درواز گسان يال خارق درواز گسان بان فتوبا لمن جعل الله مفاتيح الخير على يدي توبا خوشگوار توبا شي جنت جاكوادي یہ تم لوکن خاطر یمن اللہ تعالیٰ خیرک علم بردار بنائے یہند اتن من خیر چہ کنز آسن یہند کلماتن من خیر چہ کنز آسن یہند کان خیر آسن بوزدان یہند زبان خیر آس پھولاوان یہند قدم خیرس کن آسن پکان یہند حرکات و سکنات و سیت امتس آسن خیرک دروازی الگ آسان اور وویل لمن جعل اللہ مفاتیح شر علی یدی تباہی تو بربادی یا وائل چھوانا جہنم چیک اس وادی سیشن تمن لوکن خاطر یہندن اتن پٹھن یہندن اتن پٹھن لوکو یہندن اتن پٹھن اللہ تعالی ہن شر کے دروازے کھول جاسان تھے اس من گس کہ شر کا علی کار بن اس من گس شر کہ معاون بن اس من گس کہ تی فساد انتشار فتنہ کو موجب بن اشهد ان لا تعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الاثم والعدوان رب العالمين بر الناس حق كلام بردار ربنا يناسب توحيد كلام بردار الله تعالى بر الناس سنتي كلام بردار ربنا يناسب منهج سلفك پاسبان الى العالمين غرين اسي علماء سو ان الشر نشن اتيمو لوكو نشن يم قوم وحدت پامال كران الى العالمين اسي تهن شر نشن نجات اور یاد تھو شرک کے ذریعے شر پھیلان شرک کے ذریعے احتراق پھیلان بدعات کے ذریعے قوم تقسیم گسان اگر ایک قوم پز پہ جوڑ تیل قال اللہ قال رسول اللہ تیل توحید سنت رٹن اور یم تم چیز پز پہ امتس اکس وت پہ ہکان انت بدعات ہکن مختلف ست بدعات ہکن مختلف عقلو ایجاد کرمت یل لوگ ایجاد کرن ول مختلف آسن تمن پت پت پکن ول بنان پان ول مختلف اور تم کرن اخی کی سے دشمنی اللہ تعالی اس منگو فرزان دان توحید کر پانی دستگیری یا اللہ عالم اس کر حق اس دستگیری رب اس ہا اسلام کو بہار اس ہا توحید کو بہار اس ہا سنت کو بہار اس ہا وحدت امت کو بہار یا اللہ عالم سارے بزرگن کر استقامت سارے نوجوانن کر ہدایت رب یہ بے روزگار تمن کے روزگار عطا یہ بے اولاد تمن کے اولاد عطا یہ بے ہدایت تمن کے ہدایت عطا یہ ہدایت تمن کے استقامت عطا رب سان تاجرن کر یاری سان زمیندارن کر یاری سان مزورن کر یاری رب یہ رزق استر سان تمن کے رزق عطا یہ علم کھوگر تمن کر علم عطا رب علم نافع کر عطا رزق حلال کر عطا توبہ نصوحہ کر عطا دنیا تی کر آباد عقبہ تی کر آباد سان امراض کر دوا سان بیمارن کر شفا سان اموات کر مغفرت آسمانی تو زمینی آفتو نشن نجات کہر رجال تو غلبت دین نشن نجات پانی نفس کی شر نشن دی نجات اقول قولی هذا استغفر الله لي ولكم ولسائر المؤمنين انه تعالى جواد كريم ملك بر رحيم